گهڻو ٿي ويو علي محمد چانڊيي جو هڪڙي تاڙي وڄايو زوردار 700 روپيا بل واهه پوليس جا ته اسان کي انعام چاڙهيندو آ هاڻي انهي جوڙي جو بل ست. واهه ٻنهي جو مقابلو جاري آهي واهه گهمائي پيو هالي پوٽو هارون چانڊيو هالي پوٽي جو واهه ٻنهي جو مقابلو جاري آهي ها واهه واهه قابو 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 قابو. شاهاڻي رامو ڀلي جو مقابلو جاري آهي. بهلوان شاهاڻي ۽ بهلوان رامو واهه پهچي ويا. اسان جي تنظيم جو صدر استاد خادم حسين هاليپوٽو، اصغر انور جو وڏو ڀاء پاڻ H S T one high school 55 جو هيڊ ماستر آهن. انهيء خوشي ۾ هڪڙي ڀرپور تاڙي وڄايو. غالي مون کي خوشي ٿي آهي اسان جي ٽالهي جي هيڊ ماستر. واهه واهه پنجابي هارائي الاء ڏانهن دوست سڏين پيا هي ويٺا آهن مون سان گڏ. علي محمد چانڊيو الاجڙو خاصخيلي چون ٿا پنجابي اسان جو مهمان آهي ڀلو مڙئي هارائي ويو ته مڙئي خير آهي. حاجي انعام وٺي آيا سائين پهچي ويا آهن هڪڙي تاڙي وڄايو. سائين ارشد صاحب پهتو آهي. پنهنجي ننڍا سائين پهتا آهن ارشد صاحب پنهنجي يارن دوستن سميت هڪڙي تاڙي وڄائي زوردار ڀرپور تاڙي وڄائي تشريف فرمائن پيا سائين ارشد صاحب جون مهربانيون ملاکڙي ۾ پنهنجي اسان سان گڏ هيرا شاهه ۽ رامو مقابلو جاري آهي واه واه. واه واه پهلوان شاهه ۽. ها رامو اها پل چڙهي چڙهي آهي. واهه وارو ٿو ڪري شاهاڻي. هٽي ٿو پهلوان رامو. مقابلو ٻنهي ۾ جاري آهي. هٽي پهلوان لالا رحيم پٺاڻ هوڏانهن کيرو تياري ڪن. واهه جوڙ واحد کيرو لالا رحيم پٺاڻ هوڏانهن شاهاڻي رامو اها به تاج ۾ چڙهي آهي. رامو ٿر شاهاڻي سيوهڻ. واهه مقابلو جاري آهي. واهه راما وانا ٿر کٽيو ٿر وارا هيڏا جام دوست پهتل ٿر وارن کي مبارڪون مٺي جو پهلوان مارويو. واهه پهلوان واهه بابو برهيه ڪيٽين واهه ڀراتي پهلوان برهيه. هاڻي پهلوان ڪيٽ وڃو. مقابلو ٻنهي ۾ جاري آهي. پهلوان اصغر ملار تياري ڪري ها ملار اچ. اهو مقابلو جاري آهي. واهه واهه پيو ڪري. پهلوان بروهي. واهه واهه ڏسو ته مهمان پهچي ويا. ۽ اها امير ٽوٽل پهچي چڪا آهن سائين پير شاهه سان گڏ محمد سعيد سان گڏ. هڪڙي تاڙي ته وڄايو توهان کي مرشد جو قسم آهي ڀرپور تاڙي وڄايو مهمان تشريف فرمان ٿي چڪا آهن واه واه سائين ارشد صاحب واه واه پهلوان بروهي ڪي ٽي اين انهي جو مقابلو جاري آهي. پهلوان بروهي ۽ پهلوان ڪي ٽي اين وري اهو مقابلو جاري. واه واه بروهي واه واه بابو بروهي جي لاء تاڙي ته وڄايو. ڀلو پهلوان بروهي واه ري بروهي. پوليس مان علي محمد جي پاران مون ڏي انعام ۽ ڪلهه به پوليس جا انعام هئا. واه واه گل حسن لغاري صاحب مون ڏي انعام مان صاحب ڀوڙ اي ايس I Gul Hassan لغاري واه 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 بابو بروهي کي انعام ڏيو نو ها بابو بروهي ٽنهي ڏينهن ۾ اڳ چڙهيو آهي بابو بروهي کي انعام واه واه ري لازم واه لازم لازم جام خاص ڪري تياري ڪري. تاڙي ته وڄايو توهان کي ڀرپور اپيل تاڙي زوردار وڄايو. پهلوان اصغر هالي پوٽو هاڻي پهلوان شيدي مقابلو جاري آهي. ادا ڀاڳا هاڻي مڙن اوڳا تون ڇو ڀاڳا ايترا رش نه ڪيو. ادا ڀاڳا شان سڀ ڪهڙا ڪاريگر ٿي گڏ ٿيا آهيو. ملوڪ تون ملوڪ تون بيهين ٿو چار ماڻهو اٺ ڪونه ٿا ڏسن تنهنجا پٺا ڪيڏانهن ڏس. پهلوان هالي پوٽو. جوڙي توهان کي ٻڌائيندو هلان سٽي مٽياري ضلعي جو آهي. مالوڪوٽ عمرڪوٽ صوفي فقير مقابلو ٻنهي جو جاري آهي. ادا سو بل اقبال جي طرفان انهي جوڙي تي ٿي ويو آهي. پهلوان صوفي هاليپوٽو جو آهي. اقبال جي طرفان انعام سو. واهه ٻنهي جو مقابلو جاري آهي. واهه واهه ري علي اصغر واهه واهه تاڙي ته وڄايو اصغر جي لاء توهان کي مرشد جو قسم آهي ڀرپور تاڙي وڄايو. ڪامريڊ ڪرشن هانء سومجي ڪامريڊ هان ڪامريڊ پونجو مل واهه واهه مقابلو ڏا عالم هانء پهلوان گل حسن مري ملوڪ تياري ڪن. واهه پهلوان واهه هوا کٽو جوان ٿي ويو. واهه پهلوان راهو علي حسن چانڊيو هاء غلام سرور ڪشڪوري هاء پير بخش گرگي جو پوليس مان واهه پهلوان واهه سولنگي هاء فاروق شاهه را ملوڪ ماريو ملوڪي ڏانهن. واهه ٻنهي جو مقابلو جاري آهي. پهلوان فاروق هاء پهلوان. واهه مقابلو جاري. واهه ناصر ڀائي جي مهرباني پوليس مان. واهه ناصر جي پاران مون ڏي انعام پهتو پوليس مان مهرباني. ناصر ندي سر مان پاڻ هينئر لاء مون ڏي انعام. ناصر ڀائي جي مهرباني. راهي محمد چانڊيو مون ڏي انعام. واهه سولنگي واهه واهه. ادا ائين نه ڪريو ڏسو ته ڪيڏو ملاکڙو اسان سهڻو اڄ ڪيو آهي مهرباني ڪري ملاکڙي کي خراب نه ڪيو. پهلوان خميسو بروهي ۽ شان پنجابي ادا هي ماڻهو ملاکڙو ائين نه ڪريو مهرباني ڪري بابو هي ماڻهو پيو چوندا. پهلوان خميسو هاڻي پهلوان شان مقابلو جاري آهي. واهه واهه پهلوان خميسو بروهي هاڻي پهلوان شان پنجابي واهه واهه پهلوان شان پنجابي ۽ خميسو بروهي مقابلو جاري آهي. پهلوان خميسو. هاڻي پهلوان شان پنجابي ڀلي اهو مقابلو جاري آهي. واهه ڪام جي هو. پهلوان واهه ڀلي اهو مقابلو جاري آهي. پهلوان خميسو هاڻي پهلوان شان ڀلي اهو مقابلو جاري آهي. واهه لاري تان بسترو ڪيو. واهه شان واهه. پهلوان ممتاز صاحب جون مهربانيون. هاڻي جي پوليس جو بهادر آفيسر ممتاز علي ٻٻر صاحب پاڻ ملاکڙي ۾ اسان سان گڏ هو. اسان مل پهلوان جي پاران welcome. منهنجو من سان گڏوگڏ ڀاء ممتاز ٻٻر صاحب جون مهربانيون. بابا عبدالله خان جي نام تي ملوڪ جهڙو ٻني ۾ ڀاڻ ڇٽندو پيو وڃي. پهلوان ڏانهن ڊائري ۽ پهلوان بابا ٻنهي جو مقابلو هو. لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ڀاڳي مل هاليپوٽو ماريو آهي. ڀوئي مل جي لاء مقابلو جاري آهي. بل 700 رپيا. هوڏانهن رامچند ڀيل بج مهمان، سومجي ڪامريڊ، ڪرشن ڪامريڊ، هاڻي ڪامريڊ، هاڻي پنجابي مقابلو جاري مل پوئين. واهه واهه هن کي هاليپوٽو پنجابي بچي پيو. ٻنهي جو مقابلو هاري چاچا واھ واھ ٻنهي جو مقابلو جاري آهي. واھ واھ محمد سعيد بچيا باجي آ سيٺ محمد سعيد ميمڻ تاڙي ته وڄايو واھ واھ ري هالي پٽا واھ واھ ري علي انور واھ انور نا انور نا پرديسي آ انور را اوهان تاڙي وڄايو هالي پٽي لا ڀرپور پنجابي کي به انعام ڏيو پرديسي آ ها نور حسن نور حسن. ڇو ته انهن جي پاڙي جو ميلو آهي. پاڻ يوسي بختاور جا چيئرمين به آهن. انهيء خوشي ۾ هڪڙي ڀرپور تاڙي وڄائي هينئر هينئر پهتا آهن محمد سعيد. اسان آيل مهمان کي محمد سعيد جي طرفان welcome چونداسون ڀليڪار پير صاحب جي طرفان. واهه واهه. ناصر ڀائي پوليس مان مري ٻڏي انعام مڙي علي محمد چانڊيو ورا ڀاء ممتاز ٻٻر جون مهربانيون حاجي لالا رحيم کيرو تياري ڪندو. حيا پهلوان را لال رحيم جو ڀاء عبدالله خان کي انعام ڏيو. عبدالله خان بهترين پهلوان مان پنجابي کي انعام ادا نور حسن تون فري آ نور حسن واه واه پهلوان واه واه ماري ويو ميدان پر هاري مئنيجر عبد ڀيل نئين ڪوٽ کان پاڻ مون ڏي انعام واه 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 ڪڏهن به واه پاڻ کيرو آ پهلوان لالا رحيم پٺاڻ هائي ليول جو. ادا اقبال جي طرفان سو ڪيٽين ٿي ويو تنهنجي ميار ادا اها به جوڙي بل جهڙي آ پهلوان. هاجر جلباڻي ۽ علي حسن چانڊيي مون ڏي انعام 500 پهلوان رائونڊ شاهاڻي مقابلو جاري آهي اها ٻي جوڙ جي جوڙي شاهاڻي سامارو رائونڊ ٿر مقابلو جاري آهي. راڻا پهلوان ٻنهي جو مقابلو جاري آهي. پهلوان شاهاڻي ۽ پهلوان رومو مقابلو جاري. پهلوان شاهاڻي ۽ رجب علي رومو واهه واهه قابو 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 مري ويو قابو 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 واهه واهه ري شاهه روما واهه تاڙي وڄائي لڳي تاڙي. هاڻ ٿر وارن کي مبارڪ ٿر جو پهلوان کٽي ويو هو هيڻا کير وارا پهلوان لالا رحيم. پٺاڻ پنهنجو علائقو ڇور عمرڪوٽ اتي جو آهي ڪل ٻئي ملو ماري ويو هوڏا اصغر تياري ڪري ڪل ٻئي ملو کيرو ماري ويو هو هاڻي اڄ جي لاء مقابلو جاري آهي بل به دوستن 200 روپيا رکيو آهي پهلوان کيري تي هاڻي لالو رحيم تي هيڏا پير ڏيسر پهتو پٿوري مان واه واه مقابلو جاري آهي. پهلوان کيرو وڏا انور کي انعام ڏيو، رحمي کي انعام، شاهاڻي کي انعام. اڃا ته مزو ٿيندو سڀاڻ ۽ اڄ رات به ميلي ۾ ڳائڻ وڄائڻ فنڪار ٽنڊي جان محمد جو هوندو حبيب الله فقير. واه واه ۽ سرگس ۾ به وي آء پي فنڪار اهي به سج لٿي کان پوء پنهنجو فن جو مظاهرو. هيرا لالا رحيم کيرو مقابلو جاري آهي. هر انور ملهار ۽ پهلوان اصغر تياري ڪن. واه واه ٻئي هڪڙي ٻئي کي هي مڙئي زور ٿا لڳن خدا جو قسم ملهه پهلواني ماڻهو چوندا ملهه هي ٿا ڪن هو ٿا ڪن جيڪڏهن ائين هجي ها ته لالي رحيم کي ڪلهه کيرو ٻئي ملهون ماري هو هاڻي اڄ جي لاء مقابلو جاري آهي. S H O Mumtaz Ali Babbar بروبر محمد سعيد واه واه محمد سعيد ائين ئي سمجهو ته ميلي جا مالڪ آهن پير صاحب محمد سعيد اسان انهن جي پاران آيل مهمان کي welcome چونداسون ڀليڪار چونداسون خوش آمديد جيڪي به پنهنجي مصروفتن جي باوجود ڪمن ڪارن جي توهان ميلي ۾ پهچي ميلي کي رونق بخشي آهي اسان پير شاهه جي پاران محمد سعيد جي پاران welcome پهلوان لالا رحيم کيرو مقابلو ٻنهي جو جاري آهي. ڊوڙ پهريون اڳين ملهه جي لاء لارئي ماري ويو آهي. پوئين ملهه جي لاء مقابلو جاري آهي. ٻئي هڪڙي ٻئي کي تڪين تورين پيا. واه واه پر ميدان جي سوڀ الله جي وس منجهه جنهن کي الله ڏياري. واه واه جاڳا کيري جا لالو ڇڏائڻ ۾ وري لالو پٽيو بيٺو آهي. کيرو بچڻ ۾ مقابلو جاري آهي. واه واه قابو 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 قابو. ها واه واه قابو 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 ها واه واه وري ڏاڍو ها ها واه ري لالا واه ٻائي وارو هاڻي تاڙي ته وڄاء اسان جي دل خوش ٿئي واه ري رئيس وارا کيرو اسان جي هائي ليول جو پهلوان سنڌ جو هاڻا شيدي پهلوان شيدي به اسان جا ڀلا پهلوان ٿي رهيا آهن شيدي ڀلائي شيدي جي خاندان مان آهي. پهلوان ملهار شيدي ۽ اصغر هاليپوٽو به اسان جي ڊويزن جو مڃيل مقبول پهلوان هو. واه جي مهمانن ۾ معتبر شخصيت هو. عمري انعام 500 ۽ گڏوگڏ محمد سعيد جي پاران پنج 500 هيا قربان وٺو پوتو منهنجو به دوست آهي واه 200 روپيا انعام کيري کي پهلوان شيدي واه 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 چاچا شيدي وڏو وڻ پيو وڍي ڪهاڙو کڻي. پهلوان شيدي هالي پٽ هو. ٻنهي جو مقابلو جاري آهي. وهه قابو ٿي ويو. ها وهه قابو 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 قابو. ادا شيتي ماري ويو تاڙي وڄائي زوردار. هاڻي هڪڙو ٺاهه کي مان. شان پنجابي، هاڻي خليفو بروهي، هاڻ پير ڏيسر پٿر مان، هاڻي مون انعام 500 روپيا، هاڻي رحيم کي انعام ڏيو ٻائينگڻو، هاڻي علي حسن چانڊيو مون انعام 500، ڪامريڊ محبوب علي ٽنگري، هاڻي گڏوگڏ آچار جلباڻي سائين پير شاهه، هاڻي ڊسڪوري اڄ مهمان غلام سرور. مولانا بابا پوليس جا جا سنگي نام پوليس جون مهربانيون ايس ايچ او ممتاز ٻٻر اسان جي پوليس جو بالا آفيسر هي مون ڏي انعام 500 رپيا مون تي مهربان ممتاز علي ٻٻر صاحب جون مهربانيون واه واه ري شان واه واه ادا جي بابو بروهي ڪي ٽي ايم ادا اصغر وچ تي رش نه ٿيندي اصغر کي کپي ته پڪايا ملن کي ويهاري. پهلوان بابو بروهي ڪي ٽي اين ادا شيدي کي انعام سڀئي ڏيو. پهلوان مقابلو جاري آهي. پهلوان بروهي ڪي ٽي اين واه واه ٻنهي جو مقابلو واه واه ري بروهي واه بابو کٽيو بابو بروهي بهتر. نويون پهلوان مقابلو جاري آهي ڀيل هاڻي پهلوان بابا جي ڀيل ملاکڙي ۾ مهمان رامچند ڀيل ڪامريڊ پونجومل ڪامريڊ ڪرشن هاڻي سومجي ڪامريڊ. واهه دودو ڀيل جون مهربانيون. دودو ڀيل welcome چئي ٿو پونجمل کي. واهه مقابلو جاري آهي. پهلوان جان ڀيل عالم ڪنڀر. واهه ٻنهي جو مقابلو جاري آهي. ادا بابو بروهي کي انعام ڏيو. واهه ري گيان واهه. واهه ري گيان. پهلوان فاروق شاهه ۽ علي حسن سولنگي. علي حسن سولنگي ادا بابو بروهي کي انعام ڏيو مينگهواڙ کي انعام ادا ملوڪ کوسي کي انعام علي حسن سولنگي واه ادا سولنگي جو پهلوان مقابلو جاري آهي. هوا ملهار شيدي کي انعام ڏنو. هوا سولنگي لا سولنگي سولنگي هوا علي حسن. شادي واري ڏنا. پهلوان عبدالله خان ٻڌا آڏو نه ٿي وڙا پهلوان عبدالله خان پٺاڻ هاڻي ڊائري مقابلو جاري آهي. واوا ڏاهري ۽ پهلوان عبدالله خان پٺاڻ. ٿورا انور ۽ ملهار تياري ڪري ملهار اچ ميدان ۾. ملهار شيدي انور اچن. واوا ٻنهي جو مقابلو واه ري لالا واه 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 عبدالله خان جي لاء تاڙي وڄائي پاڻ کي مشهور ڪندو ڪندا. پيرن کي منهنجي اپيل آهي انهن جوڙن تي بل ٿيندو. محمد سعيد موجود آهي. هاء را ڪامريڊ پونجومل موجود آهي. هو به موجود شخصيت مهمان رامچند ڀيل موجود آهي. واه واه ۽ ڪشڪوري مهمان غلام سرور آچار جلباڻي حيات مزو ٿيندو سڀاڻ واه.